یاتیب یوخومدا دا اونا جان دئدیم. غیرتلی جاواندان، قوجادان دئدیم. قازاغین آدینی اوجادان دئدیم. دئمه‌دیم دیلوژو فلان ائلدنم. عشق اولسون قازاغیمیزا. گؤزونو آچ. بو ائله، بو اوبایا یاخشی باخ. دامجیلیسیندا دورول. دری کوله قارشی آخ. ارلر، ارنلر یوردو اولوب بو اولو تورپاق. هر کاها، هر ماغارا سیرلی آزیقدیر، اوغلوم. باخ بورا، بورا قازاقدیر، اوغلوم. بورادا کور قیراغینین عجبدیر سیرانگاهی. ساحلینده مات قویوب مدریکلر نادر شاهی. آلاغا شیخلی نیسقی دونیانین توپ آللاهی. دوشمنین باشی اوسته شیمشک تک چاخدی، اوغلوم. باخ بورا، بورا قازاقدیر، اوغلوم. بورادان قالخیب زیروه‌یه واقفین آرزولاری، موللا پناه واقف. ودادی‌نین یانغیسی داغدا اریدیب قاری. والله ولی ودادی، ساری‌ولی عثمانین بنؤوشه مصراعلاری. گونشدن نور ایچیبدی بورادا یاز واختی، اوغلوم. باخ بورا، بورا قازاقدیر، اوغلوم. ایلدیریملار مهدی‌نین کسرینه اوخشویور. مهدی حسین، باخ بورادا صمد وورغونون اؤلمز روحو یاشاییر. چمنلرده اوجاق اوجاقدی، اوغلوم. باخ بورا، بورا قازاقدی، اوغلوم. بیر آغ شیرین چکیلر، بیر آغ شیرین چکیلر او دم قارا یازییا. قالخیب آبی داغیندان باخسان قارا یازییا. بیرجه آندا سینه‌نه یاغان قار ایازییا، ائله کی کؤینه‌ییندن تئللی ساز چیخدی، اوغلوم. باخ بورا، بورا قازاقدی، اوغلوم. اییل تورپاغیندان اؤپ آتا یوردون شیخیلی‌نین. آرزوسو مقدسین، امیدی ایشیقلی‌نین. عصرین وقار هیکلی، باخ اسماعیل شیخیلی‌نین. مردلیک اوسته قورولوب کیشیلیک تاختی، اوغلوم. باخ بورا، بورا قازاقدی، اوغلوم. ایگیدلرین کؤیسو ایله قورونور بند بره‌سی. کوراوغلویو آندیریر هر اوغولون نعره‌سی. دوشمنلره مزاردی ای قدیم اینجه دره‌سی. دوستلارینسا یولوندا بیر شام چیراقدی، اوغلوم. باخ بورا، بورا قازاقدی، اوغلوم. ای سویا داغلاری، داغ اولدو سینه‌سینده، آنجاق قاچقین دوشمه‌دی عصرین کساکه‌سینده. شهیدلره یاس توتدو، اوی، سدیسی‌نین سسینده. زامانین قارشیسیندا بیر اوزو آغدی، اوغلوم. باخ بورا، بورا قازاقدی، اوغلوم. باخیر. یاش داشیدیر گؤیه‌جن. او داغلار دونیاسینین قاش داشیدیر گؤیه‌جن. شهیدلر مزارینا باش داشیدیر گؤیه‌جن. دئسن دئنه کی، بو گؤیه‌جن داغی نه اولان شئیدیر؟ گؤردونمو نه‌دیر؟ شهیدلر مزارینا باش داشیدیر گؤیه‌جن. بو تورپاغی دویمایان کوردور، یازیقدیر، اوغلوم. باخ بورا، بورا قازاخدیر، اوغلوم. بو ائلی قاریش-قاریش، یاخشی گز، یاخشی تانی. تورپاق اوسته گزنی، تورپاق آلتدا یاتانی. بو تورپاق اورک وئریر شاعیر ائتدی آتانی. گولومسه‌دی اوزونه عؤمرون یاز باخدی، اوغلوم. باخ، بورا قازاخدیر، بورا قازاخدیر، بورا قازاخدیر، اوغلوم. عشق اولسون قازاخیمیزا. عشق اولسون قازاخیمیزا، گؤزل بیر آلقیش گلسین قازاخیمیزین عنوانینا. خواهش ائدیرم هامینیزدان. خواهش ائدیرم، اصلینده بئله ده اولمالیدیر. و دیرلی صنعتچیلریمیز بیر آذربایجان شعری اوخودولار. و بوندان سونرا بیر آذربایجان دا من اوخوماق ایسته‌ییرم.